نكسر أمنا السلام نسخنكم بتقاتلتي مربطنا لومي بيت السماوي تخوني دعواتات نزلنا بمزننا وزقنا أو بزننا مدام بيت السب ويكعب الداي البنا زبل حساب نقرألكم نرنا مربينا كنا من زننا كان الإنسان بالفراد نصحف قالوا هذا كريستيانوي زخنا بيت السب ويكعب لكرسوس نقول ثمن الحنية سكوس كان عينك بيلت لسه بيت السب سدراسي كما أنا سدرا مقوم له زمن مكر زمن مصحف على كريستيانوي سدراوي بزي مصحف بزي زافير إرمتيرونا بزي فيرونا بحواركم معنا تدرينا يوسفنا بحواركمنا الناس نقول محاور زخول أو خلنا قاع سدرا زمن محاور حاد أو زي كلمة له الساتون كنا على تمكرون نحاوسو لما حارب زي إسقاط مالتي قامنا تكلمنا كم خاطنا عوا محاورة لنا مالتي سكون سنة كتسنحو تذكر مكان كتوسو تسفى نقبل نعم لما بعد هنسحب كلكم تقولوا تجزاهم الله آمين. بعد حسين استعملت سجلنا كساناتي مدبنا خنكايدنا عم راح هذا لما حتى نرجع حبشاوي كريستيان بيتساب انتهي مسي زين عشان أنا حسابينا بعد كلنا كبي بالتير كنا نقول كم بس حتنا عباس عرفت كنا قبلنا مثالي سماي مدري بقال كال زرقح قال علق زيابير أملاخنا نمسكنك سلا ذهب كنا سلا علتها وزقنا بحدش تسقى سلا تنكحنا تمسكن زيابير هوي لما عنتي سلا بيت السبب ننقاقرلو بيت السبنا نسخها هنز بتسخات دولي من قدي هنزهم دقنا بيت السبنا جزانا زيابير هوي جزانا تتصبيقو بيت كريستياننا تتصبيقو هاجرنا كم قدوم مناي سماي زيقا خنكون إيوموك زيابير هوي بتقدس قالك تدريخنا جزانا كنمرح فقاد كيخون من قد خار إينا قويتي حلونا سلتنا يمسكل سطوتا خانة مسكنك أبويلنا هنصوعك دمونا يولد مسل سذهب كاننا تمسكن سلت حدا ودخا سلشم يسوس آمين. እንግዲህ አህበሻዊ ክርስቲያናዊ ቤተሰብ እንታይ መስል ዝብል አም ዕራፍ ሃደ ኢና ክርኢና እንግዲህ ቤተሰብ መስራት እግዚአብሔር ከም ዝኾነ ይነግረና መጽሐፍ ቅዱስና ወዶ መጀመሪያ ኃጢአታው ዘይነበሮ ቦታ ቤት መስሪቱ እግዚአብሔር ይብለና እዚ ቤት እዚ ክመስርት ከለው ኒ አዳም መጀመሪያ ከሐመድ ከም ዝገበሮ ንሄዋን ድማ ካፍተና አዳም አካል አልዕሉ كم فترامو نهيوان كله أدو تفايلا هيوان كم تفاعلت ينقلنا أنا مسراتي سدرابيت إنجديك زافير بعلويو كم زخاننا نريل لنا استي نايلوم عن حسابنا قدتها كم يخلنا استي كريستيانو سدرا حبشاوي زخانة حسابنا إنجدي عبيو تحسابنا كريستيانو سدرا نقولو كريستيانو سدرا كم يزوليو أما زعف قدسنا أما حبرسبنا أو نملكو أمنات زي سدرايز كريستيانوي كنبل نخلص بخمي من قد يوستي بون نجمر يعني اللي شيء يا عنتو خمت الجلس خيو أبز فترة معرف قلت كاوت عصر شو من تجمير له حاسة وخنا نبينا كفتو جزائر المسرات عبيت قلة نجارات عبيت قلة توقعات حداريو موسوعينا أبز فترة معرف قلت كاوت عصر شو من إسرع حدينا إسرع مش إسرع مشتري له خمزي لنا جزائر أملاك كعا سب بينك نبر صبوا أيقونن نوز اسمع مع حجازين فترة البلا جزائر أملاك دما نعدم خبي الدكاس عم صالو دكاسون كاب جنو حد عزمي وسيدو دما نتا سفرة بسجا ملأ جزائر أملاك دما نتا خاب عدم زوجت عزمي أنستيت جيرو سرحة منا عدم عم صار عدم خا زيا عزمي كاب عزمتي سجا خا كاب سجا إياه كاب سبعي تاريخي بأيامه سبعي تتبها البلا سلوزي سبعي يبون إنه يحدق من سبعي تقع يوهاد كل تيامون حادث جاي خونه عدم سبعيتون دما
خلتيهم تروحوا منورو انت خنا أي تحاففرون نبرو يبلنا ناوزي بزح حسابات كنرأنا خلينا بذا لما بنا ياخذ تقسم على تيو بزح نجارات حدا خلته تبعتي خلته صوتها مالتيو تبعتي أنستاي صوتها غير يفتيرون كوزو صاي خالي صوتها يلي تبعتين أنستاين غيرو فتيرون دحر خلتيهم قعزم تبعتي أنستاي تدلاليتيهم للدلاليو يوم تبعتيهم بزي أنستيتي تأنستيتهم بزي تبعتي أي تخوني للحساب نركب خالي نايتا سويتي حالا في خع ولادي وي لعبايا وي خع نا هيوان زبير يفتيروا تلفتره بعلو يوم صيو لأدم لهاو دكا خمو حدارون أبون أدونيوم نتامر عوض أمصيوم نتسوأي لهو زي سرعتيو سالساي እግዚአብሔር ንሄዋን ፈጢሩ ናብ አዳም መቅራብ ናይ አቦነት ወይ ከዓ ናይ ቀሽውን ከተአታቶም ተለው ናይ ቀሺ ናይ ፓስተር ድርሻውን ከም ተፈጸመን ያን ረፍታ ቁጥር 22 ታይልብል እግዚአብሔር አምላኽ ድማ ነታ ካብ አዳም ዝወሰደ ዓጽሚ አንስተይት ገይሩ ናብ አዳም አምጻ አንስተይት ገይሩ ሰርሐሞ እንደገና ናብ አዳም አምጻ አምጽዩ ሂወን ያረክ ይወለሎ ማለት ስለዚህ በስርዓት ቤተሰብ ፈቃደኛ ተዘይ ኮይኑ ሱኢልካ ኸይድካ በዓልካ ተወስዳ ሰይቲ የላይ ማለት እዩ ቤተሰብ በዓል ከረክብ ኣለዎ በስርዓት ተረኪብካ ኢኻ ሓዳርካ ክትመርሕ ማለት እዩ ራብዓይ ተባዕታይ መውስቦ ወይ ከዓ ሓዳር ምስ ገበረ ናይ ባዕሉ ገዛ መስሪቱ ነብኡን ነዲኡን ይሓድግ ይልብለና ወደ ኣብ 24 ስለዚ ይብል ሰብኣይ أبون النون يحدق من السبيت خاء يوهاد خلتيهم خاء حد سجا يخوني ولا نا خذ تام وهاد سلت أيا هاي مالتي موهاد بمتعمل وهاد ولبن خلتيهم حد سجا يخونوا سجا ويركبهم وقع أدامس الهوان فليت وايل ولا نا مسحف قدس ولا فليت وحنا فلتوا بمفلات مسكلكوا تفاليتنا تفلت اللخص أكلت بهال قال أكليا جزع قلت إنا تنولت مسحف زيجن فليت واخل تلو هم يخوني فليت وامالت تركبيو حدا الجورم حدا اللي جبر مخانسو ينقرنا الناس الذي سواء أبون نوني حدك السويت خاء يوهاد خلتي أم خاء حدا سجا يخونو سلزي قطري أربعة معرف أربعة قطر حداون زفترة معرف أربعة قطر حدا خاء قدام دمان سويتو هوان فلت أمه تنست نقاينون ولدت بريتيت كزابير ودور خيبة دما بلد فلتا إلو لنا تهم فلات يتحدى مقان لنا أوشال شيخا موسوه حدر زحقوسن زي يحفرن زخون اللوسي خلت يوم سواء سويتين بإجزابير أمن تكون تلو ترحيو جاتم أدامي هواني أو سماي إجزابير مساعتهم اللي هلو نا إجزابير تعززتي اللي هلو أي تحففوري نيروم يلول وده ترحزوانا يمكن أي تحففوري نيروم لمنتاي إجزابير مساعتهم سلالنا برا سازي سواء سويتي خلت يوم إجزابير أملاخ مساعتهم قمل الله لا أمن تليخوني بإجزابير لي أمن تخوينهم تحدر حدرينو لي سلسة حدر يخونو لنخل مسرت حديو تعاوي نجر إجزابير أملاخ خلت يوم بو لا أمن مخانم كالرجاجة خلني ومالتيهم سلسة أبزف ترت معرف قلت قصر عسر حمشتيخة قدام سويتون دما خلت يوم تروح منورو انت خنا أي تحففر النورو يبلنا لنا أبزداق معرف شوعة ونخيدنا خنرقت لنا مسمنينا كنواصل لقبئنا مستعينة سوات كنواصل هم لقبئناس أو نصحفوا حساوني وتعالي بل እግዚአብሔር አምላክኩም ናብታ ክትወርሱዋት ትኸዱ ዘለኹም ምድሪ ከእትወኩም እዩ ክትኣትዋ እንተለኹም ከዓ ንኬጢያውያን ጌርጌሳውያን አሞራውያንን ከነአናውያንን ፈሪዛውያንን ሄዋውያንን ኢያቡሳውያንን ነዞም ሸውዓተ ካባኻትኩም ዝዓበዩ ዝሕዩሉን ብዙሓት ህዝብታት ካብ ቅድሜኹም ምስ ሰጎጎም እግዚአብሔር አምላክኩም ኣብ ቅድሜኹም أحلفوا انتباكم ما انت تسعرهم فتصيهم عطفوهم يقولون ما دحر مساعتهم كيدان أي تتأتاتو ويقول مساعتهم كيدان أي تتأتاتو أي تمحرمهم من يقول دحر قطر سلسته أي تواسوهم أقوالاتكم نوداتهم أي تهابوا أقوالاتهم قاع نوداتكم أي توصلوا
انت زي خونه دقخم ካልኦት አማልክቲ ምእንቲ ከየምልኹ ካብ እግዚአብሔር ከርሕቑኹም እዮም እሞ እግዚአብሔር የመና ክቁጥዐኩም እዩ ቀልጢፉ ከዓ ከጥፈአኩም እዩ ይብል ቀዳማይ ቆሮንጦስ ወተለና ክነንብቦ ቀዳማይ ቆሮንጦስ ምዕራፍ 7 ቁጥር 39 እንታይ ይብል ሰበይቲ ሰብኣያ ብህይወቱ ክሳዕ ዘሎ እስርቲ እያ ሰብኣያ እንተሞተ ግና ዝደልየቶ ክትምርዖ ሓራ እያ ምስ በለስ ታይብል በእግዚአብሔር ዝኣምን ጥራሕ ደኣ ይኹን እምበር ሰብኣይ በእግዚአብሔር ለኣምን ክኾን እኒአዎ እዩ ስለዚ በእግዚአብሔር ምእማን መሰረታዊ ነገር እዩ ስለዚ ምስ ካሊእ ሓዳር ክንገብር ትይኾንስ ምስ እግዚአብሔር ለኣምን ሰብ ኢና ሓዳር ክንገብር ልግበአናና ትመውስዎ ልብል እዚ መስል ናብ ሸውዓይ ከዓ ጎይታና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ እውን እግዚአብሔር ሓደ ልገበሮስ ሰብ ኣይፍለዮ ኢሉ ኣብ ማቴዎስ ምዕራፍ 19 ካብ ቁጥር 3 ክሳዕ 6 ዘሎ እግዚአብሔር ሓደ ልገበሮ ሰብ ኣይፍለዮ በነገራችን ላይ ሓደ ክድመር ሓደስ ክልተ ብሒሳብ ንመሃሮ ኣብዚ ሓደ ክድመር ሓደ ይኸውን ሓደ እዩ ኣብ ሓዳር ክመጽእ ተሎ ሓደ እዩ ይኸውንና ድሓር ሕፀረ ቢልና ዙ ሕቶ ለምምላስ ሕፀረ ቢልና ክንምልሶ ተለናስ ክርስቲያናዊ ሓዳር ማለት ወይ ክርስቲያናዊ ቤተሰብ ታይ ማለት ይልል ክልቲኦም ሰብኣይ ሰበይቲ በእግዚአብሔር ለኣምኑ ኮይኖም ሓደ ሰብኣይ ምስ ሓንቲ ሰበይቲ ካብን ሓደ ለሉን ወዓም ትርጉም ኣለዎ ሓደ ለሓደስ ሓንቲ እያ ወይ ከዓ ሓንቲ ሓደ እዩ ክኸውን ኣለዎ ሓደ ሰብኣይስ ለብዙሕ ኣንስተ ይብል ወላ ካብዚኣ ተዓጽም ወስደሎስ ሓንቲ ወሲዱ ኢሉ ለናና ሓንቲ ወሲዱ ከዓ ሓንቲ ይሆን ኢሎም ጸሉ ስለዚ ሓደ ለሓደ ልብል መልእኽቲ እውን ኣለዎ ኢና እዚ ይመስል ተኽልሸይ እግዚአብሔር ይባርካ ያው ተኽልሽ ገሊጽዎ እዩ እና ክርስቲያናዊ ቤተሰብ ክበሃል ከሎ መጀመርያ ተሰብኣይ ከም ኣብ ኤደን ገነት አዳም እዩ ተፈጢሩ ካብ ኤደን ገነት ክንርኢ ከለና ሰብኣይ ምስ ፈጠረ ድሕሪኡ ሰበይቲ ድሕሪኡ ቆልዒት እዮም መጽኦም መጀመርያ ተሰብኣይ ለኩሉ ነገር ለኩሉ ሓላፍነት ታይ ክኾን ኣለዎ ብቑዕ ክኾን ኣለዎ ብቑዕ እንድሕር ኮይኑ ተሰብኣይ ታሰበይቲ ትመጽእ ታሰበይቲ ደሞ ብቕዕቲ ተኾይና ተመገዛ ዝፈርዩ ቆልዒት እውን ካብቲ መንገዱ ኣይወጹን ሓደ ኣካል እዮም ዝኾኑ ማለት እዩና ሓደ ከምቲ ኣርእስቲ ገጽና ዝብሎ ህድሞና ክብል ከሎ እታ ሰበይቲ መሰረት ተኾይና ተሰብኣይ ደሞ ዝግድግዳ ማለት እዩና ክልቲኦም ኮይኖም ታገዛ የቁምዋ ኣለዉ ተስማዕሚዖም ምክንያቱ ክርስቲያናዊ ቤተሰብ ክርስቲያን ክርስቶስ ናይ ክርስቶስ ተምሳሌት እንድሕር ሃልዩ ትገዛ ማንም ተመጸ ከፍርሶ ይኽእል ምክንያቱ ብፍቅር ተገንቢዩ ተሃኒጸለ ትገዛ ማለት እዩና ብፍቅር እንድሕር ተሃኒጽ ደሞ ኩሉ ግዜ ፍቅር እዩ ቶም ዝፈርዩ ቆልዒት እውን ካብታ መንገዱ ኣይወጹን ቶም ቤተሰብ ደስተኛታት ኮይኖም ሰላም ዘለዎ ገዛ ኮይኑ እዩ ዝነበርና እግዚአብሔር ይባርኩም ናው ቅድመ ኃጢአት ሙዳቅና እግዚአብሔር ዝሃበና ተስፋ እንታዩ እግዚአብሔር ዝሃበና ዕድል እንታዩ እግዚአብሔር ዝሃበና ትእዛዝ እንታዩ ተግልሽ ሓወለ ወልወን ክልቴኹም ካብለወልኹሞ ክልተ ነገራት ወሲደ ሓደ እቲ ክርስቲያናዊ ቤተሰብ ዝበሃል መሰረቱ መን ዝኾነ እግዚአብሔር ዝኾነ ማለት እዩ እግዚአብሔር ኣሞንጎ ሰብኣይን ሰበይትን ይኾንሞ ቤተሰብ ይፍጠር ኣብቲ ቤተሰብ ከዓ እቲ ቤተሰብ እግዚአብሔር ክትልም ከሎ ናውዚ ምድሪ ነዚ ስድራ ዝብል ኣካል ናብ ምድሪ ከምጽ ከሎ መብዛሕ መሰረት ዝገብረ እዩ ማለት እዩ ናይ መብዛሕ እንትን ኣለዎ ማለት ምክንያቱ እግዚአብሔር ታይሉ ብዙሑ ምድሪ እውን ታይገበሩ ምልኡዋ ኢሉ ነው ማለት እዩ ስለዚ ናይ እግዚአብሔር ዓላማ እንታዩ ሓደ ስድራ ክምስርት ከሎ እግዚአብሔር ማእኸላይ ክኸውን ካልኣይ ከዓ እቲ ስድራ ተክኸውን ክበዝሕ እዩ ፈቃዱ ማለት እዩ ካብኡ ተጻራሪ ዝኾነ ነገር ኩሉ ታዩ ትክክል አይሆነን ወዶ ዝኾነ ጊዜ የብል ነረና ሃቲቶም ንቅጥ ጠቅላይ ሚኒስትር ሮም ሃቲቶም ዞም ክልተ ሓደ አይነት ጾታ ሓዳር ንገብር ኢሎም መስሓተቱ እስቲ ባየኑ ሳይንስ በቲ ሳይንስ ከደሞ በቲ ተፈጥሮ ለኹ ብልኹን ከደሞ ተበዝሑ ትኽእሉ ዲኹም እንድሕር ተበዝሑ ናይ መብዛሕ ካልኩሌሽን እንድሕር ነይኩም እሲ እስ ኦኬ በቃ ይፍቀደልኩም እዩ አምለለ ሰሚዕና ነርናና እዚ ዓለም ሎሚ በብዙሕ ናይ ስድራ ሐሳብ ታይ ተገብርላ ናጠወየት ናብ ገደል ተእትዩላ ማለት እዩ ናብ ሲኦል ተእትዩላ ማለት እዩ በነገራችን ላይ እግዚአብሔር ኣብ ምድሪ
ኣብቲ መጀመርያ ሓጢኣት ኣብ ዘይነበሮ ምድሪ ካብ ዝገበሮም ነገር ሓደ እንታይ እዩ ስድራ እዩ ካልኣይ ሰንበት ይብለና እዚአን ክልተ ነገራት ከዓ ሰይጣን በዘመን እንታይ ላገበረ እዩ ነዮ ኣዝዩ እንታይ ላገበረ እናጥቃዕ ከም ዘሎ ኢና ንርኢ ዘለናና ዋናው ግን ሕዚ እቲ ናይና መሰረታዊ ሓሳብና እንታይ እዩ ቤትና ቤት ክርስቲያን ቤት ተኮይኑ ክርስቶስ ኣብ ማእከልና ኣሎ ድዩ ክርስቶስ ማእከል ጌርና ነብር ኣለና ድዩ ዝብል ካባኹም ወሲደኒ እኹ ካብዚ ካንብብ ከለኹ እንታይ ይብል ቤተ ክርስቲያን ይብል ኣይኮነን እቲ ቤተሰብ ይብል ኣውዚ ቤተሰብ ናይ ህብረተሰብ ናይ ህዝቢ ናይ ቤተ ክርስቲያን ዓንዲ ወይ ከዓ ከምቲ እዚ ኣብየ ከምቲ ትብልዮ ነርኺ መንደቅ ነዩ ነቲ መንደቅ ከዓ ጠጠው ኣቢሉ ልሕዝ ዓንዲ ነዮ ማለት እዩ ስለዚ ሓደ ስድራ ወይ ድማ ሓደ ስድራ ክምስረት ከሎ ነቲ እቲ ስድራ እሱ ናይ ህብረተሰብ እውን ናይ ማሕበረሰብ ናይ ዓዲ ይኹን ናይ ቤተ ክርስቲያን ይኹን ዓንዲ ከም ዝኾነ ይነግረና ማለት እዩ እንታይ ማለት እዩ እዚ እስቲ ቤተሰብ ናይ ኩሎም እንቅስቃሳት ማእከል እዩ ወይ ከዓ ዓንዲ ሕቆ እዩ ናንብለና ሃገር ናይ ማሕበረሰብ እኩብ እዩ ሓደ ሃገር ኩነልተናስ ናይ ማሕበረሰብ እኩብ እዩ ሓደ ሃገር ባል ሓደ ማሕበረሰብ ከዓ ናይ ቤተሰብ እኩብ እዩ ስለዚ ቤተሰብ ናይ ኩሉ መልዕሊ ይልኸውን ዘሎ ማለት እዩ ካብ ቤተሰብ ታይልካ ማሕበረሰብ ኣሎ ካብ ማሕበረሰብ ከዓ ሃገር ይኸውን ስለዚ ኩሉ ነገር ልምንጩ ካብ እንታይ ማለት እዩ ካብ ቤተሰብ እዩ ልምንጭ መራሕቲ ካብ ቤተሰብ እዮም ዝወፁ ዓዲ መጥፋት ካብ ቤተሰብ እዮም ዝወፁ ለልምዑ እውን ካብ ቤተሰብ እዮም ዝወፁ ኩሉ ካብ ቤተሰብ ይልዓል ስለዚ ኣብ ቤተሰብ ዓብይ ነገር እዩ ዓብይ ተቋም እውን ስለዝኾነ ብእግዚአብሔር አንተ ንብሎ ለነበርና ኣብ ሰማይ እውን ተመስረተ ዓብይ ተቋም ስለዝኾነ ኢና ስለዚ ጉዳያት ኩሉ ጉዳይ ካብ ምንታይ ልምንጭ ማለት እዩ ካብ ቤተሰብ ይልዓል ካብ ቤተሰብ ታይሉ ጉዳያት ናይ ህይወት ጉዳያት ካብ ልቢ እዮም ልልዓሉ ይብለና እቱ መጽሓፍና ካብ ልቢ ይልዓል ናይ ቤተሰብ ናይ ማሕበረሰብ ናይ ሃገር ጉዳይ እንደገና ካብ ምንታይ ይልዓል ካብ ቤተሰብ ስለዚ ልክዕ ከም ልቢ እዩ ማለት እዩ ቤተሰብስ ናይ ሃገር ናይ ማሕበረሰብ ናይ ቤተክርስትያን ልቢ እዩ ማለት እዩ ቤተሰብ ተለይሃልዩስ ቤተክርስትያን ዝበሃል ነገር ይህልይኮ ቤተሰብ ተለይሃልዩ ማሕበረሰብ የለይ ማሕበረሰብ ተለይሃልዩ ሃገር ዝበሃል ነገር የለይ ማለት እዩ ስለዚ ቤተሰብ ወሳኒ ነገር እዩ እዚ ቤተሰብ ታይም ክመሃር ለሉ መፍት ቤተሰብ ብዛዕባ ድሕንነት ብዛዕባ ውፅኢት ናይ ቤተክርስትያን ብዛዕባ ዕቤት ሃገር ኩሉ ነገር ኣብ ምንታይ እዩ ኣብ ገዛ ይልዓል ካብ ገዛ እዩ ተፅዕኖ ተብ ገዛና ንገብሮ ነገር እቶም ቆልዑቱን ብኡ ተቐሪፆም እዮም ልወፁና ስለዚ ትክክል እዩ ዓንዲ እዩ ክበሃል ሲ ትክክል እዩ ብለይ ቤተሰብ ሃገር ልበሃል የለይ ብለይ ቤተሰብ ቤተክርስትያን ልበሃል የለይ ብለይ ቤተሰብ ከዓ ማሕበረሰብ ልበሃል ነገር የለይ ስለዚ እዚ እዩ ልመስለኒ ኣው ከለኹ ክውስኽ እሞ ንተወሰነ ሓሳብ ትውስኽልና ይደሊና ኣብ ሓደ ማሕበረሰብ ወዲቑ ይበሃል እዩ ወድ ብሞራል ብማሕበራዊ ነገር ይኹን ብፖለቲካ ይኹን ብኣእምሮዊ ወይ ከዓ ሳይኮሎጂካሊ ማለት ሳይኮሎጂካሊ ክልስ ስናእምሮዊ ወዶ እዚ ሳይኮሎጂ ስናእምሮዊ እዩ ማሕበራዊ ክወድቕ ኢሉ ይኽእል እዩ ወይ ከዓ ብዝተፈላለየ ኣግባብ ቤተሰብ ኣብ ቤተሰብ ዘለው ፅዕንቶ ናፍቲ ናብ ዓዲ ክመሓላለፍ ይኽእል እዩ ማለት እዩ ስለዚ ሓደ ማሕበረሰብ ወዲቁ ክንብል ከለና እንታይ ኢና ንብል ዘለና እስቲ እሱ ነብራራ እግዚአብሔር ይባርክ ሓደ ሕብረተሰብ ዋላ ካብ ቤተሰብ ንበል ሓደ ቤተሰብ ወዲቁ ክበሃል ከሎ ምሳሌያዊ ናይ ኤሊ ክንርኢ ንኽእል ኢና እና ኣብቲ ሕብረተሰብ ኣብቲ ቤተሰብ ኣብቲ ስድራ ቤት እንድሕር ምንም ክትትል ብክርስቲያናዊ ቤተሰብ ዘይምርሑ እንድሕር ኮይኖም እቲ ቤተሰብ ይዓንሎ ማለት እዩ ይጠፍእሎ ማለት እዩ እና ካብ እግዚአብሔር ወፃኢ ይኸዱ እሞ ለእግዚአብሔርም ኣየገልግሉ ለእግዚአብሔርም ኣይግዝኡ ለሕብረተሰብም ኣይጠቕሙ እና ለኩሉ ውድቀት ኮይኖም ይመላለሱ ማለት እዩ ካብ ክርስትና ወፂኦም ትገዛሲ ሰይጣን ይከታተለሎ ማለት እዩ እና ሓደ ባህል ኣሎ ሰለስተ ነገራትሲ ሰለስተ ሽማግለስ ላብ ሓደ ገዛ የንኳሕኩሑ ድሕሪኡ ሰለስተ ሰብኣይ ሰበይቲ ሓደ ቆልዓ እዩ እኒአዎም ሓደሽቲ እዮም ዞም ሰባትና
ዝስብ ኣይ ብተፈጥሮኡ ላምታይ ይኸይድ ይኸድሞ ሰቲ ይመጽእ መጽኡ ይድብድባል እዛ ሰበይቲ ሰቲ ይመጽእ ይድብድባ ኩሉ ግዜ እዚ ይስርሖም ትገዛ ማለት እዩ ድሕሪ እዞም ክልተ ሽማግለ መጽኦም ዛገዛ ይንኳሕኩሕዋ ዛገዛ ምሰን ኩሕኩሕዋ መን ኢላ ዛ ሰበይቲ ክትከፍት ትወጽእ ድሕሪኡ ኣነ ፍቕሪ ይብል ዝሓደ ሽማግለ ዝሓደ ደሞ ኣነ ስኬት ይብል ዝሳልሳይ ድማ ኣነ ገንዘብ ስለዚ ካብ ሰለስቴና ሓዴና ምረጽሞ ገዛኹም ክንኣቲ ይብል ድሕሪኡ በዓል ምስ በዓል ገዛይ ክማኸር ኢላ ተኣትሞ ሓደ ሽማግለ ፍቕሪ ሓደ ሽማግለ ስኬት ሓደ ሽማግለ ደሞ ገንዘብ ሲ መንጽኦም ሓዴና ምረጹ ክንኣቲ ይብለዉ ይብል ዝስብ ኣይ ቅድም ቢሉ ዋ ገንዘብ ኢተ ምክንያቱ ገንዘብ ተኣትዩ ምስ መሓዙትና ማዕረ ንኸውን ኩሉ ቶም መሓዙትና ዘሎ ይህልየና ኢሉ ድሕሪኡ ዋ እሺ ይብል ይሎም ተሰብኣይ ሰበይቲ ይስማዕምዑ ዝንእሽተን ቆልዓ ማማ ይብላ ወደይ ባባ ፍቕሪ ይእተ ገንዘብ ገዛና ተኣትዩ እኮ ባባ ቅርሺ ይረክብሎ ላኸደላ ሰተየሲ ላወቃዕከ ክመጽእ እዩ ይብላሞ በቃ استسبعي ون بويس يسمع تسويت ون سمع بقى شيء مستر فقري تيبهال بقى فقر تيبهال فقر كفت مسبل له سلستي ام تخاتاتي لم اتيو دحري نحنا كو فقر ينايلنا فقر تهالي ገንዘበለው فقر تهالي سكيتالو እና ትክክለኛ ቤተሰብ እንድሕር ኮይኑ ፍትገዛ ሰላም ዘለዎ ክርስቲያናዊ ክርስቶስ መስሪቶም ተነቢሮም ኮይኖም ኩስኬታ ማታት እዮም ዝሆን ልውድቀት አይጋለጽ ሰይጣን አፍደገ ይውሊ ላይ ሰይጣን አፍደገ ዕጹው ናይስቶም ናይ ክርስቶስ ብቻ እዩ አንዲ ልኸውን ፍትገዛ ማለት እዩ ግን ክርስቶስ ካብ ክርስቶስ ወጻእ ተኾይኑ ኣብ ስርቆት ኣብ ዓመጽ ኣብ ክፍአት ኣብ ባእሰብ ዕግርግር ተኾይኑ ግን ታዩ already to ቤተሰብ ፈሪሶሎ ናይ ኤሊ ተሪኢናስ ቤተሰብ ከም ዘሎ ፈሪሱ እዩ ቶም ሰባት ተምደቁ ብስርዓት ዓወይ እሱውን ብስርዓት ዓወዮሚ ድሕሪት ወለዶ ፈሪሱ እዩ ለዓድ ማይኮኒ ቤተክርስቲያን ማይኮኒ ለህዝብ ለኢብን ለገዝኦምስ አይኮኒ የዘይፍ እግዚአብሔር ጋር ታይፍትና አንተ ወحتل ተወሳኺ ለምሳኺ ለየ ናይ ሓደ ማሕበረሰብ መጻኢ ወይ ውድቀት ክኸውን ወይ ከዓ ዕቤት ክኾንሲ ትሉሰን ኣብ ቤተሰብ ይሉስና መንእሰያትና ወይ ህፃናት ኣብ ገዛናት ኣይመሃሩ ብኸመይ ዓይነት ተዓባባይ እዮም ለዓበዩ በዓልኻ ምግዛእ ክዝኸም ቤተክርስቲያን ከም ኣድቬንቲስት ቤተክርስቲያን ንምሁሮም ኣስተምህሮታት ንኦ በዓልኻ ምግዛእ ልብል ነገር ንኦ ቁጥባት ምዃን ኣኽበርቲ ቤተሰብ ትሑታት ምዃን እዚኦም ኣለውና እዙዛት ወይ ከዓ ጨዋታት ኮይኖም ከዓዊው ቶም ኣስተምህሮታት እዚኦም ንምሃር ካብኡ ልወፀ ቤተሰብ ተኾይኑ ጽባሕ ለሪኦ ባህሪ እውን እሱ እዩ ልኸውን ስለዚ ከም ዓዲ እውን ከም ማሕበረሰብ እውን ከም ቤተክርስቲያን እውን ወይ ከዓ ከም ቤተሰብ እውን ኣብ ቤተሰብ ዘሎ ትምህርቲ እሱ እዩ ናጋ እውን ላፍቲ ማሕበረሰብ ልወፅእ ላፍታ ቤተክርስቲያን ልወፅእ ተሰብሱ ተምሃራ ነገር ታልረአያ ነገር እዩ ሒዝዋ ልወፅእ ስለዚ ተኣዩ ልምሃር እዩ ብተቃራኒ ተማሂሩ ተኾይኑ ለምሳሌ ኣብ ውልቀ ድሌቱ ለተመስረተ ነገራት በባዕሉ ግዴለሽነት ለዓቢ ቆልዓ ተኾይኑ بسمعت المراح بزي جدب كل نجار اللي جبر عينت نجار تخوينون صراح سايا أفتح محاورة سوى أفتح بيت سوى للرئيسيو أفتح محاورة سوون نريئه لين صوارق نجارون السوي الخوون مالتي سلزي حنتها هاجر وعادة محاورة سوس وديقو ويقع همز خوينو نقول لنا أب بيت سوى لسرح سرح تعين سرح يتصرحه أيوه سلزي تبيت سوى عنده منتجري سايا عمدي وقع أبايا كود أسكال عالست محاورة ويتعدي أفتح بيت سوي سرح سرحة تايم تاينا نمرهم دكنا تايم حزم لو صلى الله عليه نجارون المسخيتك يعني لا سلازي مورال وديقو انتهرن إلنا بزح جزء سب ببزح نجارو اللود أتنامج أرش وديقو سب نعمل زي فرح طباب زي بلو مستعال زي بلو ولدو تفتر كله أنا جان من بزمن مسافنت زنبرة جزء تايبلنا تاريخ نريكلنا تايبل نجزاف يرسي زجبرو سرعة تزبله كله زي فلت ولده تدعي يقول مالس تو ولده مالت
أتي حمت زبلنايو مسارته إجزابير زي جبرة محبرسب كفتر زخيل عمنتها مالت عفت بيتي مالتي عفت بيت فرحت إجزابير زلوا ولد أنت اليوم بفرحت إجزابير ندقوم ندحر عبيهم أتي محبرسب تايقوم فرحت إجزابير مالت تاي مالتي حتى تفرح مالتي كفعت تفرح مالتي لوم هذه نريو محبرسب إنجيل نريو لنا ودو سمقتال نورمالي ودو سموقع نورمالي مصراح نورمالي عبي سب من نشاوي مسعى من عبي سب انت مقبر نورمالي يكون اليوم مالت إذا عم زخون كله تاي خون مالتي محبرسب تاي خون اللي يودق اللي قلت محبرسب كودك عستواز أو زجاور مني بيتي مالتي نا إذا أحد توزع وسيخة حتى أنا بحون قبلنا كريستوس يسوع كاوز مدري وديونا بسمايك قدم مخادو تايلو نيرو ني دك أمازان مرسي حزونا أنا تسفا خويننا كنصعبو زجبرنا قال لبكم الشباب بإجزافير إيمانو بعيون إيمانو كخايدي أبوكا بيت كدالي لكم وادو بيت كدالي لكم كاو تاي جبري مزئ ناباي كوستكم شو حتى أتاب زي ولو بخياتاو زي ولو بزحاتاو زمدري زلو نقرات سدت إميت بزح نقرين يورو زمدري إزيهم كلهم أب زي ولو بوتاسي كان بركم يلو يبلنا نازم مصحف سي كان ببكى له من تايب اتناي سماي بيت أمدرسي ناتو زتوسنة تمثاليت مالت نتوسنة تمثاليت نلما مدلو بوتا يبلنا استي كما كنا ناس سماي نابرا أو زمدري نلما مد نخل دينا يكال ديو خاستي تعال شاوي كأو أبوي تقصلي يا كم سب سجالة ويسخا خبيت نديو كن خا كريستوس خمانا سجالة ويسو سوقينو حليف قوي حرس من إمكان يتراخوا سجالة ويسو مالتي سلزيس إحنا وندحر قبل بدلنا خوينا خمت باولوس تعالوا خمت أنا الكريستوس لمسلخص ختمون لأي مسلو يقولنا خمت كريستوس المسلس لأي مسلو سلزيس أي كالين ولي يكاليو ولا سجانا لا دخمنا أتمنى تو عاو سماي ننورو نورسي عم مريت من الممد يكاليو لا ودقنا سجانا تشكيمنا لا ودقنا لا تلعلنا لا تلمامدنا سكوينا لا دورنا يتخدنا لا تلمامد خايو تخديخا حدش ونه يخونه كاي ورفت مصحف من بوتل نفتو جزانا لولو خا جزا ادفنتس كون لون خيل وي بيت ادفنتس كون لون خلنا او خنم بوتلنا هم الى ازس اب سمايسي نصرحم تغبارات يمزغب هذا حنا زي مدر خوينا نصرح سرعات سي تمزغبنا كغلصتلس زي يحفر تغبار تسرحنا عنا لي يحفر كون الخيل زي ابز مريت خوينا سي تقدسنا كن لما موديك بأنا مالتي خمت أنا قدس لكون خصخاتهم قدسان خنو تيل الناسي مشم እግዚአብሔር አምላክ ለይኾን ነገር ወይ ኻ ክርስቶስ ለይገወሮ ነገር ለአና ጎሮ ይብለናይ ትል ጎሮ ትል ሓለፎይ ነገር ጎሮ ኢና ተባይልና ሳም ጋር ኻ ናይና ድሌት ምርጫ ድሌት ነው በይ ይካሊሉ ሐሳቢያ ነው خلو በይ እንግዲህ ቤት ምስ ክርስቶስ ኮይንካ ሕጉስ ቤተሰብ ሀዚ ከከውን ይኽእል ይብልና حب سمعتات الله بيتسب زقلصو سمعتات الله ودو حنا حاجو سمعت الله ناي كرا سمعت الله ناي بسجت حمزي بقى بطعمي تبلو ነገር አለውና ወለድ ያው ገዛ ተበሳጨው خلو እርስ በርሰም ከባሱ خلو ከኩሪው خلو ይብለና እዚ መጽሐፍ እዚ ናጋኑጎ አፍተ ገዛዝ ተወልዶም ዘአብዩ ቆልዑ ታይኾኑ ማለት እዩ ቀልጥፎም ብንሽተ ነገር ስምዕታውን ዝኾኑ ذبساجيو زخريو بقى قطعات ايوم زفطرو يبلنانا كوينو جن حمت عزيز تبعله هناسي اتا بيت مسرتنا بيتسي نا سمايسن مالت نشتن سماي يبلنا اندوم زي مالت نشتن سماي مالت እንግዲህ حدث مسرتاوي ነገሩ نشتن سماي كخون ነገሩ ነገር كل شاب تخون كلو فقري أفت جزا كركب مكناتهم إجزافير تاي فقري بالمالتينا كالأي خا حجوس كمن جو قالوا زي جزان إيش تنسماي
كخون خيلينا كن أوزي ولد زلوا مستوازوسي نا ولد نمزعمه ولد سي بالأوزي أبيت السبز في الترسمعيد مسارتاوي تتحتت من يوم ولد يولنا كمي مالتي زيسكي እግዚአብሔር ይባርኪ እውነት መሰረት ለሆነውም ተንቤተ ሰብዩ ድሕር ለአና ክርስቶስ መሰረት ከም ዝኾነና ህይወት ክበሃል ከለሲ ልክ ቀጥሉ ሁሉ አልጋ በአልጋ የሆነ ህይወት አቸጋር መንገድ ደሎ አበለ ቁልቁለሎ ሁሉሎ ግን ለዚህ ሁሉ ግን ለናይ ሰማይ ገዛና ለምምድዩ አብዝ ምድር ድሕር ተዓዊትና ሆይና አብ ሰማይ ወን ተዓዊትና ኢና بستخ علىنا متى قويتنا يسوس ناي أدم ناي جزانا رأسي ناي جزا رأسه كوين كم استفترة ناتنا هيوتنا رأس دم كريستوسيو كريستيان بعد السمو كريستيان مالت ناي كريستوس بحري مالتيو نا كريستوس مول بمول سب كوين إمزي أملاخ فرق جزء سب كوينو نا لا تبى أملاخ النت لا تحجز يخوني لك خماية كما همي سب كوينو تأميو حاميمو تغواسايلو دخيمو زي كله تبسب زرقه ايفن تصريفو تغريفو غويتا گن اساتم كغرفو وخلوس غريفو ومدو غويتا گن كصرفم كلس صريفو ومدو اي صرفم حنت كواسي افو كواس اي كفتي سلازي نحنا ون ابز مدريهم إلنا غزاناس هيوتنا لبناسي لك كم كريستوس زتمالالوس هيوت كنبر كلنا انتم بجزانا النفريهم قلعيتون سناي ايام زخونو حد غزي تبيتسب اندحربش كوينو تم قلعيتس بسچوات ايام زخونو بسايكولوجيكال كرا خلو ጥንሲ እንድሕር ሰሓንቲ አዶ ክትጠንስ እንድሕር ኮይና ካብ ጭንቀት ነፃ ክትኮን ኣለዋ ፍርቁ ትሳት ትጭነቆ ጭንቂ ብጭንቅ ዝተወለደ ወይ ላበኸየት ወይ ላተጨነቀት ለወለደት በኻይና ጭንቁ ይዝኸውን ተቆልዓ ማለት እዩ ምስ ተወለደ ወነፍት ገዛ ሁሉ ግዜ ሰላም እንድሕር ዘይብሉ ኮይኑ ልቲ ወለደስ ንብክለለና ማለት እዩ ግን ተወለዶ ክንጥግኖ ተኾይና ግን አፍቲ ገዛ ሰላምና ፍቅሪ ዕረፍቲ እንድሕር ሃልዩ አምላካዊ ህይወት እንድሕር ልነብር ኮይኑ ትገዛ ተምቆልዒት ለቤተ ክርስቲያን ወል መብራህቲ እዮም ለህዝብ ወል በረኸት እዮም ለመንግስት ወል ናይዛ ዓድ ተረከብት ሳተም እዮም ናይ ሰማይ ዘይጋ ደማ ይሆኑ ስለዚህ መሰረቱ ናይ ክርስቶስ ባህሪ ሒዙ كعبلوت بيتسب مالتيو تحريو السماء ጭንቀት የለ بخيات የለ حزن የለ ግን እንደحرب زي اتجاني انا حالفنا مو لك محرت بر تعصينا خوينو كم اينا نتسئنا ناي سماي زيغاون كنكون اين خيلي ስለዚህ ناي سماي نيشتن يا غزانا افتا مصحف لنبوك وسي غزاهم صوري تخوين سلام للو تخوينسي ملائكتس كغونيهم سي تشكلو يحصو ስለዚህ سلام زلو غزا سلاميو هوكت زلوخه حد غزي حد تاريخ الله سباي سبيت الله تبعيسومس سيطان لا سمع بدغ خوينس لا سمع تحريو نتدو يلم سياطن نو سمناي تصوعي اين اتن تحريو زسب اي تجاقچوم اتحدق سيطاني كيترلي سمنا تصوعي نتا يلوم يبحال ስለዚህ اين خيلينا كاو يسورنا امين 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 املاح يبارككم املاح يباركي بيواي تلشاون املاح يبارككم እስቲ ናብታ ቀጽላና አሐቶ ከኸይድሞ ስለዚህ ገዛና ከሞ ካለው እንግዲህ ወደጋዊ ጽሬት ወሳኔ አባና ናይና ቤተክርስቲያንና ምህረት ትምህርት አለው ሐደሰብ ገዝኡ ብስሩ ጽሩ ያየርሲ ካትላለዎ አሁን ጠፈንፈን እንደለገ ሐደ ጊዜ ጸልማት ካውኻ ፍንፍን ለገዛውት አለው ማለት ታልተ ከለኻ ገና ካው ደገ በቃ ልጨንቀካ ማለት ሃሙ አይነት ከባቢ በዓሉሲ ጽሎ አለው ማለት حقوس كان أي منطال سلام كان أي موساد سول شفقك نايم بالبحر سلزلوا تدقاوي زخانة صريت تدقاوي زخانة صوري زخانة أيرونا أو جزاك مشكوت كفيت كات وخان ورا بتهللاتك بري كفيت كات وخان خيل متراي توانا أيو مالتيو كاوجن بروح جزا كمقع حقوس جزا كم فتر نخيل دينا استعبي يكالي ምክንያቱ
كم تمجمريا مالت بيتسب كبحال كلسي تحقيسنا كنبر مجمريا آدمنا حيوان እግዚአብሔር كفطرهم كلكو لጭንቀት يخون يفطيرهم لهوكت يخون يفطيرهم even እንኳን ክዳን ለይብለም ለሃለሲ ደስተኛታት እዮም ነይሮም በቃ ጭንቀት ዝበሃል አይነወሮም በጣም ሕጉሳት እዮም ነይሮም ድሓር ግን ኃጢአት ብዘምጽኦ እዩ በዚህ ጊዜ ክንርኢ ከለና እግዚአብሔርና እንወቅሶ ብትባዕትና ለምጻናዮ መጀመሪያ እግዚአብሔር ሰላም ደስታ ዘለው ፍቅር ዘለው ሓዳር መስሪቱ ለሃለ ድሓር ግን በኃጢአት ዝመጸ ሰይጣን ብዘምጽኦ ሰበብ ግን مننا نوقصه እግዚአብሔርና نوقصه እግዚአብሔር ግን አብዚ ኢዲየብሊ ንሕናሲ ኩሉ ግዜ ህዝውን ወላ ተዓለም ኃጢአት በኃጢአት ተጨማሊ አለሃለት ኃጢአት ዓለም ወሪር ወላሃለሲ ደስተኛታትስ ክንኮውን ንኽእሊና ምክንያቱ እንድሕር ብቃል ንጸንዕ ኮይና ብጸሎት ንተግህ እንድሕር ኮይና ኩሉ ግዜ ምስ ክርስቶስ ንጣማጠም ተኮይና ክርስቶስ ዓምድ ተኮይና በገዛናሲ ሰላም እዩ ምክንያቱ አፍተ ዕግርግር ክርስቶስ የለይ አፍቱ ጭንቀት ክርስቶስ የለይ ንሕና ግን ብዕለታው ነገር ተደሪኽና ብዕለታው ነገር ረኺዕና ዋና ናይ ወድሰብ ተስፋ ዝበሃል ብዘለካ ምርካዕ እዩ በቃ ለምንታይሲ ተበዚሓኮ ጣይታያ ተንኢሳ ፍርቅ ጣይታያ هذا ለምሳሌ ሲ ብዙሕ ክዳን ይሃለየና ደጋህ ንወጽ خلنا ግን ኩሉ ክዳን ተኸዲና የዲና ንወጽ ወይ ክንበልዕ ተኾይና አፍቲ ገዛ ዘሎ ሁሉ ዲና በሊዕና የንሓድር ግን ልክዕ ሁሉ በሊዕና የሁሉ ተኸዲና የሁሉ ጌርና የከምን ነበር በጭንቀት ንውጠር ታተድልግን ንእሽተንያ ጎይታና ኢየሱስ ማቴዎስ ወንጌል ታይዘለ አቀድምኩም መንግስትን ጽድቁን ድለዩ መንግስትን ጽድቁን ዝደለየት ቤተሰብ ኩሉ ግዜ ሕጉስት እያ መንግስቱን ጽድቁን ተደሪኻ ትነብር ቤተሰብ ኩሉ ግዜ ሰላምያ ምክንያቱ አብዛ ምድር ዚኣ ተተሻገርና ያ ኮይና ከምታ አንቶ ዝተብሃለ وموسى مورد عقبت قلقلة اللي يبزا مدرزيا ده حارجن لافتا لزل عالم عارفنا إن نورلا ناي سماي جزانا جن زاناي مدروز إتنايا بليربحنا جرحيزنا يلاب سماي بزيت ونا نجر تجني أنا جن تعبي نجرينا نخسرنا عم مدر دستنيا تتكون كخن بريخ اليوم مكنياتو من عمد جيركا كريستوس عمد جيركا أب እግዚአብሔር بقال እግዚአብሔር ተደረካ كل ጊዜ ምስ አምላኽና بقال ጎይታና ክፍተን ከለሲ ለቦታትናስ ብምግብ ይልፍትኖም ነይሩ ሰይጣን ብዙፈትይዎ ምግቢ ለጎይታናውን ብምግብ ይመጽይዎ ታይዘል بقال አምላኽ እንበር ብምግብሲ አይነብር ብናይ ዓለም ድልየትሲ ሰብ ክነብር አይኽእሊ ይዘለናና ስለዚህ አምድርሲ ደስተኛ ቤተሰብስ ክነብር ይከአል እግዚአብሔር ይመስገን ስለዚህ عاوز حزس تأيو يعني ببصنح عاوز مصحف تايبلسي قدسنا زجمر عبيو امدريو عاوز ايو او غزخايو ابون عدون از كريستوس تايلو كم اتتصاوعكم قدوس كم زخونه تايخونو قدوسان كونو وادو سلازي ات قدسنا زجمر عبيو ابيتيو اسدرايو اب قلعو اب ولدي قلعو بمئلاي ولدي قلعو نتي قدوس منقدي نتي قدوس ويتا نتي فرحات እግዚአብሔር ካርኡ بؤዩ لجمر مالتي اندهر قدسنا اندهر تلماميد ካዩ حጉዝ ዘይት ሆነሉ መንገዲ የለን ማለት ንምንታይ ምክንያቱ እግዚአብሔር ተጸዋዕና አምላክ ታአምላኽዩ ታአይነት አምላኽዩ حጉስ አምላኽዩ ማለቲ ዓበር ገለለለው አምላኽ አይኮነን ማለቲና ካሊኻ አውዝ ታይብለና ندقهم يبل نولدك مكل كلوتايو ممرح كله على يبل حدا مالتيو نجزافير كا تاخون امونات نكوخونو نجزافير مالت انت مالتيو حدا نجزافير فرحات جزافير وادو بزغورو ነገር ሁሉ ምናልባት ካወለዶም ተፈልዮም አውሎ ኸዱሉ ጊዜ ሆኖ ይخيلዩ ምስ ወለዶም እንሐሉ ይሆኑ አመደቀስዮም ኮሆኑ ይخيلዩ አበ ቤት ትምርቶም ኮሆኑ ይخيلዩ ولداو زيرو ቦታ ቆልዑ ይሆኑ ይሞዶ ግን በትሽዑ ጊዜ ፍርሃት እግዚአብሔር ክህልዎም ንወለዲ ካባኦም ካወለድ ዝህሎ ነገር እንታዩ ንእግዚአብሔር ኡምናት ኮኑ ነደቆም መምሃር ሓደ እዩ ማለት እዩ ካሊኻ መምርሕ ሐቀኛ ዝኾነ መምርሕ ክህልዎም ማለት
حق كيزنبلو تكبروا اللهم ولدي يبلنا كمهروا اللهم يبلنا كمخا كريستياناوي زخونه حياويነት ማለት እዩ ክርስቲያናዊ ዝኾነ ሕያዋይነት ተግበሩ ኣምህሮም ይብለና ይብና እሱ ሰለስተ ነገራት እንድሕር ሒዙ ሓደ ስድራታ ክኸውን ይኽእል ይብለና ሕጉስ ክኸውን ይኽእል ይብለና ና መወዳእታ መጽለና ኢና ስለዚ ቤተሰብ ወላዲ ውሉድ ወላዲ ኣዶ እኖ ደቂ ዘለዎም ርክብ ከም ዓይነት ክኸውን አንቶ ኢልና ዋዶ ናይ ቤተሰብ ሓጎስ መሰረቱ ኣመኒና እና ኣብቲ ወላዲ እዩ ማለት ወላዲ ቁጥዕ እንድሕር ኮይኑ ወላዲ ተጻራፋይ እንድሕር ኮይኑ ወላዲ ከም ድላዊ እንድሕር ኮይኑ እቲ ውሉድ ታይ ኸውን ይወራረስ እዩ ማለት ይወራረስ ስለዘረኦ ስለዝኸውን ቆልዓ ዘረኦ ስለዝኸውን ማለት እዩና ስለዚ ንሓደ ቤት ክርስቲያናዊ ክኸውን ዘኽእል ነገር እንታይ እዩ ሓደ ቤት እዚስ ፍርሃት እግዚአብሔር ዘሎ ቤት እዩ ናይ በቃ ናምላኽ ይዘርኢ ንብሎ ቤት እዚ ንጥቕልሎ ከለናስ ክርስቲያናዊ ንሓደ ገዛ ንሓደ ቤት ክርስቲያናዊ ክኸውን ዝገብሮ ነገር እንታይ እዩ እስቲ በዚ ንጥቕልል እሺ ኣነ ቅድሚ 15 ዓመት ታዋትና ጠስኒ ሓዳር ክንገብር ተለና ሓውና ፓስተር ሮቤል እዩ መራዊውና ኣብቱ ሽዑ ግዜ ታዋትና ጠቅሲ መዝሙር 127 ቁፅሪ 1 እያ እዚኣ ከይትርስዕዋ ኢሉ ለሃበና ጠቅሲ ማለት እዩ ታያት መዝሙር 127 ቁፅሪ 1 እግዚአብሔር ቤት እንተዘይ ሃነጸ ሃነጽቲ በከንቱ ይደኽሙ እግዚአብሔር ከተማ እንተዘይ ሓልዩ ሓላዊ በከንቱ ይተግህ ይብለና ታይ ማለት እዩ እዚ እግዚአብሔር ለይውሉ ገዛ ክንሰርሕ ንኸዲና ህንፃ ብእምኒ ኣብ ልዕሊ እምኒ ጌርካ ገዛ ይስራሕ እዩ ዝኾነ ቆሕታት ምጽኻስ ገዛ ጽቡቕ ገዛ ትሰርሕ ትኽእል ኢኻ ግን እግዚአብሔር እንዳሕለይ ተሓዊስዎ ትገዛ ስታዩ ገዛ ይኾነ እዩ ቶም ሃነጽቲ ልደኸሙሉ ሲ ቶም ሰብኣይ ሰበይቲ ልፋትሕሉ ገዛ ትኾይኑስ እግዚአብሔር ለይውሉ ኮይኑ ላትፋትሖ ወይ ብኮንትራት ልምርዕሉ ገዛ ትኾይኑስ ገዛ ድዩ እዚ ቶም ሃነጽቲ ብምንታይ ደኺሞም ይብሎም ለሎ ብኸንቱ እዮም ደኺሞም ኮንት እዮም ሃኒጾምዎ ትገዛ ተሃኒጹ ደለስ ገዛ ይኾነ ማለት እዩ እዚ ገዛ ኮንት ኮይኑ እግዚአብሔር ክልለዎ ማለት እዩ ስለዚ እግዚአብሔር ለለዎ ገዛ ሕጉስ ቤተሰብ እዩ አንተ ወላ ተገለጸ ነበረ ማለት እዩ ህላወናይ ክርስቶስ ገዛናስ ታይ ይድገብሮ ክርስቲያናዊ ገዛ ክርስቲያናዊ ገዛ ሃመለለተና ክርስቶስ ለለዎ ገዛ ማለት ቆይ ክርስቲያናት ንባል ንሕና ክርስቶስ ስለለሰዑ ኢና ስለዚ ክርስቲያናዊ ገዛ ከዓ ክርስቶስ ለለዎ ገዛ እዩ ስለዚ ክርስቶስ ለለዎ ገዛ ከዓ ሕጉስ ቤተሰብ እዩ ታይ ደቁ ከመይ ከዕቢ ከም ለለዎ እውን ይፈልጥ እዩ ከታጥበብ ከምታይ ኢልና ያና ካብላዓል ስለልኾነት ቱ ሓዳሩን ከምታይ ስለልኾነ ካብላዓል ስለልኾነ ብእግዚአብሔር ለኣምን ሰብ እዚ ክገብር ለኽእል ብልየና ዛ ጥቅስ እዚ ኣየለስታውሳታ ሕተሳውን ተልዕል ተለኺ ታላ ኡምሬ ልመጸጠስሳ እግዚአብሔር ቤት እንተዘይ ሃነጸ እግዚአብሔር ለገበራ ነገር ሲ ሰብ ዓልና ልገበርናያ ነገር ፈራሲት እያ ትርጉሙን የውሊ ሓጎስውን የውሊ ጫውጫው ልሞልኦ ገዛ ይኸውን ማለት እዩ ስለዚ ክርስቲያናዊ ቤት ማለት በእግዚአብሔር ታነጸ ቤት እዩ ኣብ ወንጌላት ይብል ሓደ ብልህ ለኾነ ሰብ ወይ ጥበበኛ ሰብ ገዝኡ ኣብ ምንታይ ሃኒጹ ይብል ኣብ ከውሒ ወዶ ካብኡ ዝናብ ዘነበ ውሕዙውን ወሓዘ ካብኡ ግን ትገዛ ክፈርስ ኣይከኣለን ብምንታይ ስለተሃነጸ ይብለና ብከውሒ ስለተሃነጸ ይብለና እንደገና ሰነፍ ሰብኣይ ከዓ እንታይ ገይሩ ይብል ገዝኡስ ኣብ ሕፃ ሃኒጹ ሕፃ ምስ ሃነጸ እንታይ ኮይኑ ዝናብ ዘነበ ከምኡ ከዓ ነፋስ እውን መፀ ድሕሪኡ እንታይ ኮይኑ ይብል እቲ ሕፃ ዝተሰርሐ ገዛ እንታይ ኮይኑ ይብል መዘከርትኡ ከም ዘይብሉ ጠፊኡ ይብለና ኢና ስለዚ ካብ ናቲ ክልሽ ሓሳብ እዚ ደወሰና እንታይ እዩ ቤትና ኣብ ከውሒ ክርስቶስ ወዶ እቲ ከውሒ ዘለዓለማዊ ከውሒ መን እዩ ክርስቶስ እዩና ቤትና ክህነፅ ዘለዎ ብክርስቶስ እዩ ብእግዚአብሔር እዩ ዝብል ሓሳብ ሒዝና ኣብዚ እንታይ ይብል መከራ ምናልባት ገዛ ክረኽቦ ይኽእል እዩ ወዶ ማለት ኣብዚ ሓጢአተኛ ምድሪ ክንነብር ከለናስ ሕጉስ እዩ ክበሃል ከሎ በቃ ምንም የለን ሰላም እዩ ገለላልካ ይኾነ ገዛሲ ብዙሕ ዝኾነ ድባባት ወይ ከዓ ብዙሕ መከራታት ክኾኑ ይኽእሉ እዮም ክኣትዩ ይኽእሉ እዮም ይብለና እዚ እንታይ ይብል ናይ ሰብ ኩለንተና እዩ ይብለካ
نايسب كلنتنا مالس ود سب عم مدرس كابزلو تاي تمكراسي كلنتنا جين بلنا اتمعلتي كل شاب دمنا هو خون خيلي اتجازا دمنا ما بقى لي ملي خايو لي مل كاير كايو قعيد كايو وقدفين كايو زي دفن كخون خيلي ويبلنا دسلالة النزاع حساب زي يهنب بلخنا كوينو جنبل تعجزتي يحلوهم يبل تعجسوا يبل كأو مسكنا يحلوهم نعبل بهم كع فغري يحلوهم برهان كعبل بهم تاجي يبرها يبل مالت كنزري سوا إذا جزازي تأيو دم كرابز هو تعيز ودي كبالي خيلي جن السخم جن تاجي بريب لعوز مخرج كقبل كلقو مسكنا تعجزتي جبرو مسكنا كابوز جزاهم أي فلة بفغرو كله جبرو كم قاع كل الشعب تاجرو أو لبهم أوره لبهم كل زز علمت لبقة تسألميتو عبي نجارنا أبي نبخا كم سيد تناي مودة حساب كنه بينا أبي سمع خل مالت مثلا مبعث يلنا أخواننا يبزلنا بعث كلوي تك كلوي إرس برس خابز في نجار كلوي جن وهنا نجار تايو كرسوس يسوس تايلو ولا تبر هذه الخمسي صحاي تاي أيقول صحاي عربي ولا حسبه مالت أو جزام زلوا سمس هذا سبب ده تبعيسكا ما حدا مع التخاب سرور سلام يلا التجزاب علوس مالسكات عاتيو بعلو تاي هونك يسأل متى كايونا بمزر راب فتحوا زبل نجار يعمد أن مالتنا نمود نمزو خلنا سلزي تقلنا كري خلنا أسي بيتنا بجزافير تتمسريتو أيو تكلنيا بيتسب كاينو كرأ زخيلونا من الوقت خابزي كاب تخنش دبلو كالي توسغيو تلونا أخوكمو نزازمينا شيك بيتا يبارك تشي حدا بيتسب كبهال زلو مجمريا قلص انت كهليو مالو قلص انت افت جزاسي كريستوس قلصي مكنياتو تايبل برهان بريحكم سي ابتحتي لخونه صوفا وي كافر ندحر حبيكم وخينكم برهان يبره يبل انا سي لبعل جزايس حنت كارسي نسو زي فلطا ነገር አንን ዝገብራ አይትሊ ተጸጊማት እንትሆን ተመቻት እንትሆን ሲ ምስኡ ንዑስ ከካፍለለኒ እስ ንዑስ ከፍልጠለኒ መብዛሕቲ ገዛ ዝርበሽ ግልጽነት ተዘይሃልዩ ትቀርተለዩ እና ግልጽነት ተሃልዩ ግን በመርድዳእ ዘይግበር ዘይፍታሕ ነገር የለይ ሓደ ግዜ ክበኣሶ ከላትን ወይ ንሰታሊልኒ ይባልሞ ተሓጢያትናስ لوت بعال جزا ويلتا بعال تجزا خنقلصو عين دلي جن أويتا خنقرر كلنا جن حنت تحبق نجر كويبلنا كل زخزيحنا عنا لقويتا جن نجرو مكنياتو يفلت رئين يوس الناس لنا أمن بعال جزانا وي بعال تجزانا دمو كم أمالتيو دك ناون أب جزانا نحنا ندحر قلصات كوينا بقلص بتمانينات بإمنة ندحر حبيرنا ننبر ندحر كوينا دقناون أمونات يوم زخون هذي ناي كرمت وقت يو مالتي حدا حارستاي ناي عمت زر وكزر تيجبر بإمنة يوص إما تجرات الله ساليسو بدن بغير يزرع تزرعي تمولد يوم تي ناي تحارستاي صعري نافت جزء تسبعي أفت جزء زجورة صعري كل تيامسي هذا نسو لبركة وفر تخوين وعلى قدّا إلى تسويتي أبجزاك في لا تعتقي إلى زلوا مجبي الزجاجة الدحرية يتخيل بحدا يوم وفي رمز أتيو سمع تهلتله سلام تهلتله مالتي سلام دحر ليه لكن بقى ناي بهاي ولا دسي ولا بقى وتأتيني يمزمه even أو إيكونومي أو ولدهم أو كله تي بدسي ولا استزر أهلون أي بقى أي تصحي أي تقول قولي السون بدن بحراسة يلا سالسي مالتي سلازي تم تي فراون تاي كوين يلعبي كردادام كوينو كنت زقبا سي أي فري مالتي اندحر سلام هاليو مردد هاليو فقر اندحر هاليكن لزرق وزرق بركة الله
نسخة سجاي تباهيلهم زي أنا عك تباهيلهم ترددهم إن أبزي كل زخيل اللي بيت سوانا مأساري كهون زخيل أو كل التيوم أفت بيت سب فتح برا تسوانا لتم دق أمون عبدنا تكونهم زخيلو متحب بقى تزي هاليو سلام تهلتله فقر تزي قلص النت قويتنا قلص إيو نعنا سي زي أحابي وحنت نجر أي تناجر الناي بكل نجر حتى ون أتم صار زخبركم نبينعو بق حتى استشكيمكم سي أي قويتاسين حد سبات تاي جور وجزيابهر شكان بق فريها جزيهر كبهال كلس جزيابهر سؤال كأطلني كتفأني يتيكوني زلنا حيزنا لقويتا خنقرب كلنا قويتاون يقرب لنا تيناي جزار سزخون السبعيون يقرب لنا أيو تاسبيتون تسبعي بقلت إنك كما تأخلو لبا فتلخي اللي بلنا كل جزء أب حدار ويا بيتسب صبوا بيتسب سمايا وزيجا بيتسب كريستيانا وبيتسب كن مصر التقوينا قلت إنك كهللو متحب بقى كهليا واللي إمنت كهللو دك أنا ون لسمايا وزيجا يوم بركة زهون آمين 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 إخزابير مسكن إخزابير أملاخنا استمسكن يخون سلا نار الناس عنهت سلا زاوز معرف هذا نازي هذا كرسوس مسارات جبر كرسانا وبيتسب كله زلوا دباب مالتي بيتسب تايك مسلا الله زبل إنا حبيرنا رئينا نقول له خلنا مجمرة بيتسب مسارته منيو إخزابيريو حسابو خاطايو سناين صبقونيو مالتي كاوغن حاتيات مساتي عتيه ازينا حاتيات وصيتكا بيتسب سيطان هامجيرو كم زاد قعد زلو هم لبتنو زلو رايو اونت نمجمرا ነገር حدار لومي ترغم لي بلو يكوين نيواد سب لومي تمرعي بقى خايدوم يمتايلو يعني بتعام الحزن ነገር فيطرو يوم كاب حدار جيرومس دحر سمون لي غورو ناقروا غزي تاريخي وادو متحرر الله متخخان الله عندنا حليفو خا سمون لغور كتفاتيخا ببينخا مخان الله انا يفلط بزح بقطري بزح حساب يفلط اب دغاي زلو سبات مالتي سمون حدار غيرو تفاتحهم زلو سبات نفلطينا كاو حليفو خا اتحدار እግዚአብሔር ንምብዛህ ለደቅ ሰባት በረከት ዝሃቦ ነገር ና እግዚአብሔር ሐሳብ ጠጣው ንምባል ተመሳሳሊ ጾታ ወዶ ተመሳሳሊ ወድ ምስወዲ ጓል ምስጓል በቃ انا ودونيه ጓሉونيه አይነት ሐሳብ በመምጻእ ሰይጣን ነቲ ስድራት አመገሩ ይወቅዑለው ይወቅዑ ዘሎ ግን ሕዚ ወላ እንተኾነ ወላ እሱ ተኾነሲ ቤትና ክርስቲያናዊ ክንገብር ንኽእሊና አዩ ትዋና ሐሳብ ቤትና መሰረቱ እግዚአብሔር እንታርገርና በፍርሃት እግዚአብሔር እንዳርሃንጽናዮ ካባና ዝተወለዱ ደቅና ከሞ ይሃንጹና በለ ማህበረሰብ ይህነጽ ቤተክርስቲያን ይህነጽ ዓዲ ይህነጽ እዩ ስለዚህ እዚያው ዝነው ውድቀት ሕዝን ንሪኦ ለና አብዚ ዓድና አብዚ ዓለምና ዓድና ጥራሕ ይኮነ አው ዓለምና ንሪኦ ውድቀት ታዩ ለመላእክት ማለት እዩ እቲ እግዚአብሔር ዝሃቦ ሐሳብ ታይገሩ ስሒቱ አሎ ማለት እዩ መንገዱ ተጋግዩ አሎ ማለት እዩና ዋኑ ግን እቲ ወሃቢ ዝኾነ እግዚአብሔር አው ልብና በመዳም እዚ ቤትና ከነሃንጽ ከም ዝግባአና ይነግረና ማለት እዩና አውዛ መጨረሻ ዘላ ሐሳብ አንቢበ መደብና ጸሎት ገና ንዛዘሚና ማለት እዩ ካሊ ሐሳብ ይወልኩን ወደ ሰናይ አውዚ አመጨረሻ ዘላ ሐሳብ ከንብባ ይደሊ ሄድ ቤተሰብ ይብል ሄድ ቤተሰብ መስቀል ክርስቶስ ጸሩሲ ይሳዓብ ይብል ስለዚህ አቤተሰብ ታይነው መስቀል አለው ማለት ሽኩት ጾር አለው ማለት እዩ ምክንያቱም ኃጢአት እስካብ ዘለው ጾሪ አይኸውንን ይብል ማለት እዩ ካው ግን እቲ መራሂ መን ይብል ክርስቶስ እዩ እሱን ታገሩ እዩ ናትና መስቀል ጾይሩ ወደ ጾይሩ እዩ ኃጢአትና ሁሉ ጾይሩ እዩ ከቀድሜና መራሂና ክርስቶስ እዩና ንከተሎ ይብል ማለት እዩና አቤት ክርስቲያን ይብል አቤት ክርስቲያን መጀመሪያ ከተግበር ዘለው ነገር እቲ ቤተሲ መንፈስ እግዚአብሔር ወይ መንፈስ ክርስቶስ መልኡ ወዲዩ እግዚአብሔር ምሳይ ዲዩ የለይ ምስ ደቀይ ዲዩ የለይ ምስ በዓልት ገዛይ ዲዩ የለይ ኢልናስ ታይ ክንገበራለና ይብል ከንፍትሻለና ኢሉ ለዛዝም መጽሐፍናና እንግዲህ ክብራት ተከታተልት መደባትና እንግዲህ ቤትና ንፈትሾሞ ንእግዚአብሔር ንዕድሞ እቲ መጀመሪያ አው ኤደን ገነት ኒ አዳምን ሔዋንን ቀዲሱ ባሪኹ
ሓዳር ዝሃበ እግዚአብሔር ሎሙን ህያው እዩ ስለዚህ ነታ አምላኽ እሱ ቤትና ከነድም ንኡ በጸሎት ከነሓቶ በቃሉ ከንመርምሮ እንደገና ንደቅና ከናምህር መንገዱ ቅድስና መንገዱ እና ሀብና ቤትና ጽሩይ ክንገብር ምክንያቱም ቅድስና ምድር እንዳለ የተለማመድካዮ ለሆነ ጊዜ መጽዩ በቃ ወሲዱ እግዚአብሔር ሰማይ ላምብረና ቦታ አይሆነንና ስለዚህ ቤትና አብ እግዚአብሔር ክንሃንጽ እዩ ናይሎም አንተ መልክስና ማለት እዩ ክርስቲያናዊ ስድራ ከህልኩም ቤትኩም ሓወስ ክኸውን ቤትኩም ብሩህ ክኸውን ቤትኩም ሰላም ክኸውን ቤትኩም በክርስቶስን ታነጸ ክኸውን ጸሎትናን ትንስናን እዩ እግዚአብሔር አምላኽ መንፈስ ቅዱስ መስኩላትና ይሁን ጎይታ ይባርኩም ጸሎት መዛዘም ጸሎት ምስሐወይ ተኽልሽ ክንገብርና ንጸሊ አብ ሰማይ ትነብር كل الفترة خا እግዚአብሔር አምላኽና ነመስግነካ ለና አሜን ምሳና ስለናወርኻ ክንማሃር ክንፈልጥ እዚ ዕድል እዚ ስለላኸና ነመስግነካ ለና በትልበልና የውን እግዚአብሔር አምላኽ በተቃልኻውን መሰረት ጌርና መንባር ክንኽእል ኣብ ህይወትና ኣብ ሓዳርና ኣብ ኩለንተናና እግዚአብሔር አምላኽ እስኻ ክትኸብር ለአኻን ለምነካ ለና ጊዜና ኩሉ ለአኻ ነረክበለና ይትፈልየና ስለሽም ኢየሱስ አሜን